ڪنڌڪوٽ مان اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا. ڪنڌڪوٽ جي ڀرپاسي جي ڳوٺ رئيس بهادر چاچڙ ۾ ارڙي وبا ڪر کنيو آهي. هڪ وڌيڪ ٻارڙو ارڙي سبب فوت ٿي ويو آهي. صحت کاتو اگهور ننڊ ستل آهي. مليل ڄاڻ موجب ڏيڍ سالا ڳوٺ بهادر خان چاچڙ واسي نينگري صوفيا ڌيء ممتاز چاچڙ ارڙي وگهي سکر جي اسپتال ۾ فوت ٿي وئي آهي. فوتي نينگري جي وارثن ميڊيا اڳيان دانهيندي چيو ته سنڌ صحت کاتي ۽ ضلعي ڪشمور انتظاميا جي لاپرواهي سبب اسان جا ٻارڙا فوت ٿي رهيا آهن، بار بار اطلاع ڏيڻ باوجود صحت کاتي جي ڪا به ٽيم متاثر ڳوٺ نه پهتي آهي، جڏهن ته ڪيترائي ٻار روڙي ۾ مبتلا آهن پر صحت کاتو اگهور ننڊ ستل آهي. هر وقت آگاهڻ لاء ڏسندا رهو G T N web news Kandhkot.